بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اتھاں میں اڄ موجود ہاں امیر شاہ دا مزار ہے سامݨے۔ تے اے اڄ 10ویں محرم دا ݙینہہ ہے۔ 10ویں محرم دا ݙینہہ امام حسین جیڑھے دین بچاوݨ دی خاطر قربانیاں ݙتیاں ہن، پورے اہل بیت شہید تھی ڳئے ہن۔ انہاں دی قربانی دی بدولت دین اسلام ساݙے گھر تک پہنچا۔ اتھاں منایا ویندے عرس امیر شاہ دا۔ عرس جیڑھا شروع تھیندے یکم محرم کے رکھ 10 محرم تک۔ عرس وچ ویسے تاں اے چاہیدا ہا کہ اتھاں نماز، قرآن نماز ہووے ہا، اتھاں کوئی قرآن ہووے نا، اتھاں قرآن شریف دے ختم شریف ہووے نا، میلاد شریف ہووے، نعتاں ہووے نا۔ لیکن اساں کیا ہے، اساں مسلمان ہک ہر چیز کوں بھل کے، تساں ݙیہدے پئے ہو، اے سارا اتھاں ہک میلہ لڳا ہوئے، اتھاں منشیات دا خرید و فروخت تھیا ویندے، اسلحے دا تھیا ویندے۔ اتھاں سامݨے پروں پہاڑ ہن، پہاڑیں جوئے کھیݙے ویندن۔ اساں اے سوچوں، جیڑھے اساں ہک کلمہ پڑھدے ہیں، اساں کیا کلمہ گو ہیں؟ اگر ساݙے ہک جتنے جیڑھے ساݙے ایکشن ہن، ساݙے اعمال ہن، جیڑھے ساݙے عقیدے کٹھے میچ نہ کریسن، اساں پچھے روز محشر اپݨے نبی سوہݨے کوں کیا منہ ݙکھیسوں کہ اساں اتھاں کینجھے انسان ہیں؟ جیڑھے ݙینہہ انہیں قربانی پیش کیتی، پورا اہل بیت دا گھرانہ ختم تھی ڳیا۔ اساں اڄ اوں ݙینہہ اچ میلے لئی کھڑے ہیں۔ اے سارے تساں ݙیہدے پئے ہو، سارے ٹوٹل اے پورا تقریباً 3 کلومیٹر دا احاطہ ہے۔ اوں احاطے دے وچ ہر قسم دے سٹال ہن، مٹھائیاں ہن، کھڈونے ہن، سرکس لڳے ہوئے ہن تے ڈانس لڳے ہوئے ہن، جھمر ہن، اے جس طرح سرکس وغیرہ ہوندن۔ اساں ہک خود کے ہک لمحہ فکر ساݙے کیتے اے ہے کہ ساݙے ادارے کتھاں ہن؟ نہ ہی ساݙے اداریاں کوں فکر ہے، نہ ساݙی پولیس کوں فکر ہے، نہ ہی اساں لوکیں کوں فکر ہے کہ اساں کم سے کم 10 ݙینہہ پہلے رکھوں اچا، 10 ݙینہہ بعد رکھوں اچا۔ کم سے کم جیڑھی ہک محرم دی ہک عظمت ہے، ہک ساݙا عقیدہ ہے مسلمان ہووݨ دے ناطے، اساں کیا کریندے پئے ہیں؟ میں تہاکوں ہݨ ݙکھینداں سارا اے بازار، اے سارے بازار جتھاں مٹھائی شٹھائی ہر شے چلدیاں پئن، تہاکوں او میں ڄل کے ݙکھینداں ڄلو۔ اے سارے ݙیہدے پئے ہو نا، اے سارے مٹھائی دے سٹال لڳے پئن، لوک ہن، دور دور کے لوک آندے پئن۔ اے سارے مٹھائی دے سٹال لڳے پئن، کھلونے وغیرہ ہر چیز۔ اے اصل چیز ساکوں ہک دھوکہ ہے ہک قسم دا۔ اصل جیڑھے نہیں تاں جیڑھے جوئے کھیݙیندے پئن سارے، اے سارے ݙیہدے پئے ہو نا بھائی۔ میری ہݨ صرف انتظامیہ کی اور ریکویسٹ ہے، اوں انتظامیہ کی جیڑھی انتظامیہ رمضان والے مہینے چ نماز نہیں پڑھݨ ݙیندی، جمعہ گھر پڑھو، کیا اوں انتظامیہ کوں اے اتھاں عوام دا کٹھ نظر نہیں آندا یا اتھاں غیر قانونی کم عوام کوں نظر نہیں آندے پئے انہیں کوں؟ تے عوام کے بھی ریکویسٹ ہے کہ فرداً فرداً کم سے کم ہلکے کمیں کے ہٹ کے انہاں دا منع کر کے عوام کوں چنڳے کمیں تلقین کرو۔ تے انتظامیہ کی ریکویسٹ صرف اے ہے کہ انہاں خدارا شیڈول چینج کیتا ونڄے، یا محرم کے 10 ݙینہہ پہلے رکھے ونڄن یا بعد رکھے ونڄن، تاکہ اساں مسلمان ہووݨ دے ناطے اے جیڑھی ساݙی محرم دی عقیدت ہوندی ہے، اوندی بے حرمتی نہ تھیوے۔ امید ہے کہ انتظامیہ ساݙے ایں سٹیپ کوں انشاءاللہ ہائی لائٹ کریسی، ایکشن گھنسی۔ تے میݙی ہر کم یا ہر چھوٹا ساݙی ٹیم دا کم صرف ایہو ہوندے کہ معاشرتی برائیاں دے خلاف آواز بلند کرݨ تے معاشرتی ناانصافیاں کوں تے انہیں ظلم کوں روکݨ دی خاطر۔ میݙی ڳالھ شاید کہیں کوں غلط لڳے، لیکن میرا مقصد ہمیشہ عوام دی بھلائی ہوندے۔ تے اے سفر انشاءاللہ قائم و دائم رہسی۔ میرے آخری دم تک میں انشاءاللہ ہمیشہ عوام غریب دے حقوق دی خاطر آواز بلند کریندا رہ ویساں۔ شکریہ۔